بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم منی پلیں چاروکاں۔ ما امید کناں کہ شما درو وش و خیریت بے اور اللہ بکن کہ شما ہر ٹیم وش و سلامت بہ باتے۔ گڑا بیائے مرچی سکین سمبوسہ رے دوچگ کہ سمبوسہ ٹکا چتو دوچنتی۔ اے مشین سرا یک ٹٹ والا پیتے ما جتا اے طریقہ ءَ اور اشیا پر چتو کننتے، بیائے پر کننے۔ درستاں چہ پیسر ما ادا یک پرے دوچاں کہ اے پرا چتو دوچنتے اور اے پر بالکل سمپل اور آسان طریقہ ءَ دوچگ بیتے۔ ادا ما شروع شروع ءَ وتی بندیکا کشیں، جیسے کہ ٹپے سرا اشیں بنتگاں، اے مئی طریقہ دوچیں اور پدا اشی بنا چے اے طریقہ جنینی۔ اے طریقہ، پدا اے طریقہ، اشی بعد پدا ادا چے، پدا اے طریقہ۔ پدا اے طریقہ۔ سک باز سمپل، سک باز آسان ایں۔ بس اے ہمے یکے طریقہ ءَ دوچان بی روان بیتے۔ اے سمبوسہ رے پر ایں کہ اشی ءَ اے طریقہ ءَ دوچے سک باز آسان ایں، ہچ گران نہ ایں، ہچ مشکل نہ ایں۔ اے طریقہ بالکل دوچان بیتے۔ جالار سرا چتو دوچنتے۔ اے پر بالکل ہمے جالار سرے وڑا دوچگ بیتے۔ اے طریقہ۔ ما امید کناں کہ شریں طریقہ ءَ شما سکگا کہ اے سمبوسہ پر چتو دوچگ بیگا ایں۔ ہچ مشکل نہ ایں، ہچ گران نہ ایں، سک باز سمپل ایں اور سک باز آسان ایں اشی دوچگ۔ گڑا اے بیت مئے پر، پر بالکل اے طریقہ ءَ دوچگ بیتیں۔ سک باز سمپل ایں اور سک باز آسان ایں۔ نی بیائے دوچینے نالا پکوڑا ءَ، پکوڑا نا سمبوسر، سمبوسر نالا کہ اے چتو دوچگ بیتیں۔ درستاں چہ پیسر ما وتی سچن ءَ ادا کشیں اور ما اے طریقہ ءَ یک گجگے دوچیں۔ نالے توکا ما وتی گجگا دوچان کنیں چو سیدھایا۔ سئے کونا گجگے ما دوچیں ہمے طریقہ ءَ کہ ما پیت جتگاں۔ ہمے طریقہ گجگا ما وتیگا دوچیں۔ اے طریقہ۔ گجگے دوچگ سک باز سمپل اور سک باز آسان ایں۔ ما امید کناں کہ گجگے دوچگ شما شری سر سکتا اور من بازیں رندیا شمارا گجگے دوچگے طریقہ سوج داتا۔ بالکل اے طریقہ دوچگ بیتیں۔ طریقہ بیتیں مئے گجک۔ ادا چی بیت مئے گیجگ ریڈی۔ چو سئے کونا ما گیجگے دوچیں، ایشی بعد ما اے طریقہ انچو کہ ما پر دوت یک دانگے، ادا ما دوچاں کنیں ہمے جالاری سرا۔ اے طریقہ دوچگ بنت۔ یکے ما ادا دوچیں۔ ٹکے دوچگ سک باز سمپل ایں اور سک باز آسان ایں۔ ادا اے طریقہ ما ٹکا دوچاں۔ چہ بعد ما ادا یکے پدا دوچیں یک انچیں جالار سرے۔ طریقہ۔ پدا یکے ادا دوچیں طریقہ۔ اے بیت مئے سمبوسہ ءِ توک ءِ ٹک کہ ما دوت، ایشی ءَ بعد اے سرے کہ ما دوچیں، بیا چاریں کہ اے چے طریقہ ءَ دوچگ بنت۔ گڑا ما وتی سیچن ءَ ڈائریکٹ ادا کشیں۔ اے طریقہ ما دوچان کنیں۔ ادا سئے سئے دانگ ما چو سر پہ سر کنیں دوچیں۔ اے طریقہ۔ انچو گوشنت کہ لکیر پکیر مبے، جیسے کہ ما ٹپا جنیں یک گدی ءَ، آ ٹپا ہچبر سیدھا نہ بنتیں، چوٹ بنتیں، گڑا مارا اے ٹپایانی سرا بالکل دوچگی نہ ایں۔ مارا وتی وڑا ٹپا سیدھا کنگی ایں، دوچگی ایں۔ ٹپا ءِ سرا ما وتی گدا چوٹ نہ کنیں، نہ دوچیں۔ ما وت پدا ٹپا ءَ سیدھا کنان کنیں اور دوچان کنیں۔ طریقہ۔ گڑا اے بیت کمپلیٹ مئے سمبوسر ٹک کہ اے چتو دوچگ بیتیں۔ اور ما امید کناں کہ شما شریں طریقہ ءَ سکتا کہ اے چتو دوچگ بیتیں۔ درستاں چہ پیسر ما ادا یک پرے مان کنیں، ایشی ءَ بعد ادا گیجگی دوچیں اور ادا جالا سراں دوچیں اور ادا ما سئے سئے دانگ سر پہ سر کنیں۔ گڑا اے بیت منی مرچیگیں ویڈیو۔ منا باز باز دعایانی توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، اللہ میارے۔